la pêche. Là, سيدي إبراهيم الفرنسيس نسينغا لا لا نكرا دولي راه كيما مالك واش راه كيما فيه كلها ضبولول اسمعوا لي تاكل كيما شوف فيه الله سمعتي تنمير كوني بون كوراج دونك كنسني كلشي مبارك عايز تعرفي شويه داك كنسني عسى ما يجي مالك. Bon, c'est l'Union des aveugles de la Wilayat Zuzo. نهجد ينت مشاهدينا ثورة نبغى تجميل تيوارش تولاسيك ديبون الباك البي ام سيزيا باسكو سكوسيك صراحة لا ماجوريتي بوينتي داك سيتو الباك nous ont honoré. نبغي ندير باش نصفح pour les encourager pour les inciter à étudier à avoir le courage de continuer parce que la situation est délicate شوية. Il y a des problèmes et tout. Pour ne pas baisser les bras, on les encourage avec des cadeaux symboliques qui gagnent, à savoir les capacités de l'association, puisque c'est un budget l'association. On leur amène des tablettes pour le bac de l'UM. Les cinquièmes, nous avons des cadeaux symboliques, c'est des cartables, des tablettes, des trucs qui suivent le cartable. Qu'est-ce que d'autre? On a invité les parents d'élèves parce que à travers ça, c'est un message pour eux, pour les parents, parce qu'il y a des parents qui ne donnent pas la chance pour l'enfant à découvrir soi-même. Donc ça fait que c'est une occasion pour lui et le parent il est capable. Il n'est pas handicapé, il est handicapé, ça veut dire qu'il ne peut rien du tout. Au contraire, on va se dire plus vite, mais non, votre enfant il est capable. Donc ça fait que c'est une occasion. Mais je pense que orienter les parents qui disent, non voyons, ils se mettent à l'association. Nous connaissons des femmes, mais je ne sais pas parce qu'il y a des gens qui font. Donc ça fait que c'est une chance pour eux de découvrir l'endroit. Il y a des gens qui font, surtout les filles ne sortent pas, mais les filles ne sortent pas. Mais c'est une occasion pour les toucher par le geste. Inch'Allah, c'est une occasion qui va se répéter chaque année, puisque c'est des éditions. C'est la troisième édition, parce qu'il y a des éditions à date. Mais Inch'Allah, on va continuer dans le même. Des cours le braille. Bon, c'est des l'école privée, plutôt Bokhalfa, c'est une école spéciale. En même temps, elle passe l'école normale. Nous on les incite à faire des cours de braille. Le cours de braille pour les gens qui n'ont pas les études supérieures en arracho. Nous les cours de braille pour avoir le diplôme standard. Parce que c'est à un niveau l'école standard pour nous on fait l'insertion socio-professionnelle. Donc une fois d'avoir un diplôme de standardiste, nous on le suit, on le suit sur par exemple s'insérer dans les APC, les daïra, tous les services qui ont besoin d'un standardiste, bien sûr. Sur le تعاوني باش نداو diplôme, on le suit sur une تجارة parce que من جات نسيبو. nous تعاوني شغل زعما à travers l'association تعاوني باش هدفنا خديم شغل au moins هذو غالين c'est une personne mais les autres. Il y a une marginalisation par rapport à l'enfant voyant. Je regarde une personne active, en même temps productive pour la société. Elle est différente par rapport aux autres. Contraire, il s'agit de la paix humaine, il peut se déplacer un d'ici donc il connaît ces tablettes, les tablettes braille. أربد يحنين في اللسن أدي يحنين في تروانسن أدي يحنين في الصحانسن أدي يحنين في خمنسن آمين سيدي رب العالمين إذا يجي غراد عغربين أدي يقبر سر خير في اللون أو كتر مؤمنين مسكود ميت اللمون عدي استهرون نخوض عزوق مريم بغيت سيزيام 9.10 نعم وقيم كان كادو واش ستيني اساس نيني غاعطيكم صحة وثل ميرتن سنثم قوانتي ميد عارضون
اش غادي هذا الساقي؟ أو ندينيغ أم غودي سفاغ في معضا اسميد لولا قواني غفلان فليا سيدي ربي لا يسكدي تواليا وين ثيروجان والله ورثي جدي النغنية نظلف ذي الحكومة إن شاء الله غيد واليا اسميد لولا قواني غفلان أكثر سيدي ربي لا يسكدي تناضا وين يصبران والله ورثي جدي من دار نظلف ذي الحكومة إن شاء الله غي نلقى لو كان ذا نعام مثا يوجد في يلس لو كان شغل ذا فوسي ويدي محلس وقضى ربي كل ودا شي سيكس تنمرت نون بغي غتفغات شي خط دو أغاب شحال ولد معاه؟ بونجور خير صافا لاباس الحمد لله بالعيدي ليليا هذا شو داز الباك سوا شحال 1439 1439 الله يسهل ça va j'ai trouvé des difficultés mais bon c'est rien القرايه مثقار يسهل شويه ماشي يعني صعبه شويه واش تقولي للناس اللي كرموكم اليوم؟ نشكرهم بزاف وراني فرحانه وان شاء الله يعني ان شاء الله تدوم الفرحه بيناتنا هكا وان شاء الله كل عام ونتلموا هكا يعني يفرحوا معانا يعني نشكرهم بزاف على المجهود اللي بذلوه معانا يعني ان شاء الله. واش تحبيتي تخدمي كي تكملي القرايه؟ نكمل القرايه ان شاء الله يعني راني حابه لا بسيكولوجي ولا شغل أستاذة تاع الفرنسي. واش المشاكل اللي تلقاي؟ يعني شغل يلقاو صعوبات شغل شكون يديهم شكون يرجعهم شغل ماشي كاع الناس ملاح وكما يقولوا يعني نلقاو صعوبات بزاف هكا سورتو في القرايه في الليسي كيفاش شكون يكتب لنا وكيفاش شكون يعاوننا وشكون يعني صح الحمد لله يا ربي تحدينا كاع الصعوبات مالغريتو. اش ديك هذا اللي دير؟ البان شحال تدير؟ 13 يسهل؟ هكا شويه نفوا دي ديفيكولتي ديال الفيزيك هكا شويه ديال لي مات مي صافا. اش بغا تفضل سمعت المغرب؟ انسينيونت شيخات الله يبارك ان شاء الله. ان شاء الله شاستي دو قيم ديفكارو كي كادونا ساقي سنعثن ميرثن ونسام قرانت في العراضه ياكي وان شاء الله هي السكواس اداوي سكرب وين يساعدنا في دياوي ان شاء الله. 1193 ولادو باش جايه بشايه اكزاكت. الله يبارك. ساقي كيف كان كادو كي تحول فاض با سي تري بيان الحاجه الى الان ما خدمنا كريسبسيون بور لي غانيون دو باك سيسيام الوحيد بي ام دونك سي بيان بور سادير ديجا سان روندر اوماج بور لي زيليف اي بي نورمالمون سي تري بيان. اللي خدم الكوراج هذا بيان سور اكزاكتومون بدينا نخدم الكوراج باش نكمل رزاث ان شاء الله دوطر شوز زاد ناوي الحوايج النظام اي بي ان شاء الله شاك اني بور لي زوتر. باش الفضل تفاضل هذا سوا ان شاء الله حتى نخدم زعما لي ناس تمازيغ ان شاء الله يا ربي ما فكرنا سد فوالا نغير تمازيغ نطنك ديما مزيان ان شاء الله يا ربي. الساقي نكرم 20 بيرسون لان راشي مشطاح البريمير لان صحاب البي ام الا داغن صحاب الباك تعدين اسميس ليكزامان من هني ام وياض كيف تسمى المام كيستيون المام بروغرام المام كلش تسمى ولاش الفرق بين وين يتوالينا ويتوالي لا عندنا المام اكزامان كيف شحال يقارنا كي سادنا الباك سيزيام لا التصيق قارنا كي قلت ولينا نكون ذاكي الى ولايات زيوزو نسعى الساقي اسكواساكي نسعى 11 تعدين الباك نسعى 5 تعدين البي ام اكو 5 تعدين لي 5 ايام كيف ما بوينتي دوك بريسك 100% ساعه يوث كان الباك بضاره صافي الحقاره تهلك شويه دونك خدم كرا روطار لي لوسونينس هذا شغل فلاني تمكر ما كي تمكر ما ذات ودن تولي هذا شغل فلاني تسمى جينيرالمون دخل مقارن المؤسسات التعليميه دخل لي زيكول كان دخل لي ليسي ماكش من الرش تسمى ذي جديدين
حتى فين كان لي بروبليم باش تما دونجاجينا اكد لي نورمال هادو غالنا اكد مدن تما نورمال لي زيلاف نورمال حتى فين باش تما دونطامين ديريكت باش نقارن اكد وراش كلي دونك نكوني نقاردي وراش كي صحاب الليسيات كلي ما يكشمي ونو فايون خاصو ثرمر غير الطرف الا قات تقيم ذيك يدس الا قات تهضر ذيك يدس ذوينا بصح خاطر ما تجات وحدس هذه يقيموا زميرة غادي يريوسي خاطر نكوني ما الا وحدنا ونزميرة ما الا اكود مدن اكود لي زامي نريوسي ان شاء الله باذن الله. الشيخ مالك شي تنيض تجميل تاكي سنارا ساكي وذي ديبوين الباك سيزيام البريمير الزريض مش قانطورة زمراك دينا تجميل تاكي تلهم مليح خاطر ثمزواروث سي اون ريكومبونس ايوا ينعف نوراش في السنة سي ان بوين دو شوت ما هو ياك تيمليليث زمرا ما دينيغ بالك دون مانيير انكونسيونت او كونسيونت تشوغال سي ان بولون دو لاني سادير ما هو ياك نتمليليت اي بي سملالا يناغ كويس جو بونس كو سي تري امبورطون دايور نشكرها مليح لونيون دي نوفيل باسكو سملالا يناغ ما راه تسملي لنا كاكي جو بونس كو سي اون سينتيز سي ان بولون كي سو في et je pense que c'est très important. Vous voyez كما هذا سفير على مشطاح هكذا سلك اي با فوالا ذنكوني يتسافث ذنكوني تفرث اكن تفغو ثلث وثرث فوالا داك صح هكا فوالا ناقص محميله شويه الله عظيم كاين